توهان جي زوردار تاڙين ۾ هڪ دفعو ٻيهر گامون. ايڏي بيچيني جو وري اچڻ نٿو پڄيس. ڪاڏي ويو؟ مائيڪ اها في الحال مائيڪ. حيدر ۽ گامون هڪ دفعو ٻيهر. هلو. اصغر به اچي ٿو اصغر به اچي ٿو. ماشاء الله ادي ڙي. ابا ڏي حال احوال ڳالهه ٻڌ. بيهه ته سيٽي ڇا به چارج آ ڇا فل سيٽي معنيٰ سيٽي آ. بابا توکي پيسا ملندا. يار پيس ملندا توکي پيسا ٺيڪ آ نه تون بي فڪر ٿي وڃ ان شي کان پريشان نه رهه انشاء. پر ڳالهه ته ٻڌ نه مون کي اداڪاري جو شوق آ يار مان ٽي وي تي اچڻ چاهيان ٿو مون کي اداڪاري ڪراء. اڇا ايڪٽنگ جو شوق آ توکي. ها. ايڪٽنگ ته تون آرام سان سکي ويندين ڪو مسئلو ناهي مان جو ويٺو آهيان. ها ته پوء سيکار نه ڪيئن ڪيان معنيٰ تون مون کي ائين تون ڪري ڏيکار. پوء جيڪڏهن مان توکي ڪري ڏيکاريان پوء في الحال پئسا مان توکي نه ڏيندس. نه نه پئسا نه ڏجانء بس مون کي اداڪاري جو شوق آ. پڪ؟ ها. هاڻي سمجهه مان توکي هڪڙي ون لائين ٿو ڏيان. صحيح آ. تنهنجي ڀاء کي نوڪري ملي آ. ڇا ۾؟ ثقافت کاتي ۾. ٺيڪ آ. تنهنجي ڀاء کي نوڪري ملي آ، توهارو ڀاء ننڊ ۾ اٿڻ جو وڏو نڀاڳو آ. صحيح آ، سيم ٽو يو. صبح جو ستين بجي ان کي جاب تي وڃڻو آ. ها. هاڻي توکي خبر آ ته تنهنجي ڀاء کي اٿارڻو به توکي آ، نه ته هو نوڪري تي نه ويندو. اها ڳالهه صحيح آ، پر اهو مون کي ڪري ڏيکار، ائين سمجهه ۾ نه ٿو اچي. ڪري ڏيکار نه ڪيئن ڪيان اها. ٺيڪ آ تون هڪڙو ڪم ڪر تون پنهنجي ڀاء جو ڪردار ڪر تون سمهه. مان سمهان. تون سمهه مان تنهنجو ڪردار ٿو ڪيان ته هن کي اٿارڻو ڪيئن آ ٺيڪ آ ۽ پر تون ننڊ مان نه اٿجانء ڇو ته تنهنجو ڀاء نڀاڳو آ. منهنجو ڀاء نڀاڳو آ مان ننڊ مان نه اٿندم. هو نڀاڳا ته سڀ آهيو پر هي وڌيڪ اهي ٺيڪ آ. صحيح آ. تون سمهه. مان سمهان. مان سمهيو پيو. تون سمهه هاڻي تنهنجو ڪردار مان ٿو ڪيان. ها. ٺيڪ آ. صحيح آ. اوڪي. ٺيڪ آ. هاڻ صبح جا 7 ٿيا آهن، مان توکي اٿارڻ ايندم، تون نه اٿندين، ٺيڪ آ؟ بشير! بشير! او بشير! ننڊ ٿي اچي. بشير! نڀاڳ ڇڏ، پهريون دفعو نوڪري ملي آ، اٿ، 7 ٿي ويا آهن، اٿ. هل ڙي هل، نوڪري اسان کي ننڊ ٿي اچي، هن کي نوڪري ئي لڳي آ. ڳالهه ٻڌ، ڏاڍا پريشان آهيون، پهريون ماڻهو تون آن جنهن کي نوڪري ملي آ، سرڪاري نوڪري آ، اٿ جلدي ڪر. هيڏي. ڇڏ ري ڇڏ، اسان هاڻي سڄي رات واٽس اپ هلايو آ، توکي نوڪري ئي لڳي آ. اٿ، اٿي. اڙي ثقافت کاتي ۾ ڪلارڪي نوڪري ملي آ، گڏهه ناهي هلائڻو. اٿ نوڪري. هي ائين نه اٿندو، هڪڙو منٽ بيهج. هڪڙو منٽ بيهج. هتي نوڪريون ملن ڪونه ٿيون، وري توکي نوڪري ملي آ، هن مهل تائين ستو پيو آهيان. اٿ، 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 اٿ. اها نوڪري آ. اڙي ائين اٿارڻو آ. ائين ڪرڻو آ نه. پوء تون سمهه ته مان منٽ ٿو اٿاريانء. اهو ته سولو آ. تون سمهه. مان. تون سمهه. سمهه منهنجا. نه مان. مون کي. للي للي اڪي پچي. مون کي ته اچي ٿي نه. اڪ چڪ چبلي چبي چي للي للي. سمهه ته. تون سمهه. مون کي ته اچي ٿي نه يار. تون سمهه ته مان توکي ٻڌايان ڪيئن اٿاربو آ. تون سمهه. سمهه نه سمهه نه جن ڏنو گلي ابلو ڪلي نيڪسٽ سمهه سمهه مون کي اچي ٿي نه يار. سمهه ته مان اهو ڪري ٿو ڏکايان سمهه شاب سزر سمهه نه ته سمهه. ڊائريڪٽر مان آهيان ڊائريڪٽر مان آهيان تون هيڏانهن اچجان هيڏانهن اچجان. هل صحيح آ صحيح آ تون تان سمهه شاب سزر سمهه هاڻي مان جيئن توکي چوان نه 7 ٿيا آهن ته تون نه اٿجانء ٺيڪ آ ها توکي نوڪري ملندي لٺ ته ڏي لٺ ته ڏي ڙي ڪجهه ته ڏي هلو ڇا ڪيان لٺ ته ڏيو ڳالهه ٻڌ. گا بي بي لعنتي نه ڳالهه ٻڌ پٽ ببلو ست ٿي ويا آهن اٿ نوڪريء تي وڃڻو آ. ست ٿي ويا مونکي نوڪري تي وڃڻو آ. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ هڪڙو منٽ اهو ڪيئن.